اوندا روضہ پاک، سبحان اللہ، ونڄ زہر زرینہ ݙیکھ تاں آ۔ اڄ تئیں خوشبو دے حلے ہن، بݨیا عطر پسینہ ݙیکھ تاں آ۔ تے راہسی چلدا ازل توں ابد توݨیں، اوندا پاک خزینہ ݙیکھ تاں آ۔ تیکوں منصف جنت وی بھل ویسی، ہک وار مدینہ ݙیکھ تاں آ۔ تے رب پیر چمݨ لیوں خود فرمائے، کوئی جوڑ سبیل تے فتوے لا۔ سوہݨے رب اکبر جو حکم ݙتے، کر پیش دلیل تے فتوے لا۔ اے کل نبیاں چمے ناں مدنی، ونڄ پاک خلیل تے فتوے لا۔ پہلے منصف بابے آدم تے، ول ڄل جبریل تے فتوے لا۔ توں شان علی دی کیا پچھدیں، اوندی سب توں اعلیٰ شان ہے۔ توں من نہ من تیݙی مرضی ہے، پڑھ ݙیکھ توں پاک قرآن ہے۔ تے اوکوں منݨ والا بݨے مہر علی، کوئی منصف باہو سلطان ہے۔ جیڑھا شان علی دی ڄاݨدا نی، بھلا او وی کوئی انسان ہے۔ بس میں چند گھنٹیاں دی حاضری کہ میں ٻڈھڑا بندہ ہاں، میں تاں آہدا ہاں مائیک اڳاں کر کے تہاݙے نال میں 2، 4 گھنٹے گپ لاوݨی ہے۔ زیادہ ٹائم کائنی کیونکہ شعراء کرام جنہاں دا پہلے آکھیا نہیں، او ٻہوں سارے ٻہوں زیادہ ٻیٹھن اور سینئر شاعر ہن، ٻہوں دور توں تشریف گھن آئن۔ تے میں ایویں اڳتے کریندا پیاں تے محسوس نہ کریسو۔ تھوڑا جیہاں کریندا پیاں۔ پٹھاݨ سݙ ڳئے ہک مولوی کوں۔ انہیں آکھیا، سئیں، ساݙے کولوں آوو، چوکھے پیسے گھنسو۔ اوں آکھیا، میں 2500 گھنساں۔ اوں آکھیا، سئیں، جیڑھا ابا عذاب ہوندے آہدن، سبحان اللہ، اے کم۔ اوں آکھیا، تساں، اوں آکھیا، کائنا، توں 3000 گھن گھنیں، بندے آپݨے کیتی آویں۔ سبحان اللہ، سبحان اللہ، آپ آکھا ہے۔ پیسے دی تݙ تے سݨدے پئے وے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ سبحان اللہ، اساں آپ آکھسوں تے شاعری وی آپ کریسوں۔ تے میں تاں ایویں آکھساں بھئی جیڑھے دوست لکاریں دے وچ ہتھ پاتی ٻیٹھے وے، موسم تاں کائنی، کچھیں وچوں ہتھ کڈھ گھنو، ول تساں اساں ڳالھیں کرݨیاں ہیں۔ کچھیں وچوں مہربانی کریسو، ہتھ کڈھ گھنسو، اے مفت دی نحوست ہے۔ ہتھ ٻدھو ہی نہ، اللہ دے اڳوں ٻدھے کرو میاں، ہتھ چھوڑ ٻہو۔ ہتھ چھڑیسو تاں میں اپݨی شاعری دا آغاز کریساں۔ ہک بندے میرے کوں میسج کیتے، یار میرا ݙوہڑا پڑھی آویں۔ او پہلے، سب توں پہلے انہاں دا ݙوہڑا، کیونکہ او موبائل دے اتے سݨدے ٻیٹھے ہوسن شاید۔ کل رستے وچ میکوں یار ملے، میں سلام سٹے، او تھپ سٹ ڳئے۔ اے اوں چاچے دی نذر جیڑھا پروں ٻیٹھے۔ او اپݨے مصروفیات وچ ٻیٹھے، چاچا ایہو جیہا کم کرݨے، ٻاہروں پھٹا پئے، اتھوں تھی پئے۔ کل رستے وچ، ڈھولکے والا میکوں پتہ ہے، توں توجہ تاں کر، تیݙی لالا دا جمعہ ݙٹھی ہے میں خواہ مخواہ۔ کل رستے وچ میکوں یار ملے، میں سلام سٹے، او تھپ سٹ ڳئے، تے میں آکھے یار مذاق نہ کر، او کاوڑ وچ ہک وت سٹ ڳئے۔ تے ہتھ جوڑ تے میں ہے عرض کیتی، میݙی کنڈ وچ زور دی لت سٹ ڳئے، ایݙا چست چلاک ہئی یار میݙا، میݙے چڑچے تائیں چھی ست سٹ ڳئے۔ او جھمب کیتے، تساں میݙے ݙیکھسو تو کوئی کائنی۔ کل رستے وچ میکوں یار ملے، میں سلام سٹے، او تھپ سٹ ڳئے۔ تے میں آکھیم یار مذاق نہ کر، او کاوڑ وچ ہک وت سٹ ڳئے۔ تے ہتھ جوڑ تے میں ہے عرض کیتی، میݙی کنڈ وچ زور دی لت سٹ ڳئے، ایݙا چست چلاک ہئی یار میݙا، میݙے چڑچے تائیں چھی ست سٹ ڳئے۔ اور اے سرخیاں تے پاؤڈر کجل کیا کریسوں، چاچا مدینے والا تیرے ناں۔ اے سرخیاں تے پاؤڈر کجل کیا کریسوں، جے اڄ وی نہ ملسن تاں کل کیا کریسوں، جے چݨے کھوینے تاں جلتی کھوا ونڄ، جے ݙند وی نہ رہسن تاں ول کیا کریسوں۔ کجھ نہ کجھ ضرور تھی ڳئے، توجہ چاہساں، کجھ نہ کجھ ضرور تھی ڳئے، اے میݙا دل مجبور تھی ڳئے، یا میݙے اکھیں دا نور مک ڳئے، یا چاچا ٻڈھا اکھیں توں دور تھی ڳئے۔ میں تاں ہݨ کپڑے لہاواں چا لولے۔ ہاں، گرمی تھی ڳئی استاد جی۔ ہاں، بس ٹھیک ہے۔ میݙا کم ہے چنڳا بھلا ہی تھا کر۔ نہ، نہ، چنڳا، چنڳا۔ جی ہاں۔ تکڑا تھی بھائی۔ میکوں ڳالھیں یاد ہن سبھے نکے لا جاں، تیݙا ہتھ ہلاوݨ اڄاں یاد کھڑے۔ اے میں اپݨے چاچے دی نذر رکھی کھڑاں، ہوندے ناں اے مسدس ہے میری۔ اے شفیق بھائی، لفظ ݙیکھسو، میکوں ڳالھیں یاد ہن سبھے نکیاں لاجاں، تیݙا ہتھ ہلاوݨ اڄاں یاد کھڑے۔ رلے ٻہہ تے مٹی دے کوٹھے بݨاوݨ، تیݙا ول ونڄاوݨ اڄاں یاد کھڑے۔ تے ہک گارے دی گݙی دی خاطر لڑیوسے، تیݙا ول مناوݨ اڄاں یاد کھڑے۔ او لک چھپ دا کھیݙݨ، او اکھیں ٻدھیجݨ، او گدڑیاں مچاوݨ اڄاں یاد کھڑے۔ ایویں پتہ لڳدے جیویں کل دی ڳالھ اے، او بچپن دا کھیݙاں تے ریتاں نی بھلجاں۔ کیویں سچے لوک ہن، کیویں سچے پیار ہن، او مندر تے منصف مسیتاں نی بھلجاں۔ ݙسے، اے میں اپݨا ݙوہڑا ہک گھوٹ صاحب دے ناں کریساں۔ ݙسے سینگی تیݙی شادی دا اݨ کانڈھی میل اچ آ ڳئی آں۔ ݙسے سینگی تیݙی شادی دا اݨ کانڈھی میل اچ آ ڳئی آں۔ تیݙے میل کوں شالا بھاڳ لڳے، ٻدھ بوچھݨ چیل اچ آ ڳئی آں۔ تیکوں تیل پھلیل جو لاوݨا ہا، تیݙے تیل پھلیل اچ آ ڳئی آں۔ تیݙے منصف سر دی ویل جو ہم، جند ݙیوݨ ویل اچ آ ڳئی آں۔ اور تیکوں رسݨ منیجݨ دی عادت تاں نی، میکوں رٹھے مناوݨ دا ݙا نی آندا۔ تیکوں رس تے منیجݨ دی عادت تاں نی، میکوں رٹھے مناوݨ دا ݙا نی آندا۔ ڳالھ سدھی کراں، سدھا سادہ جو ہاں، سچ اندروں لکاوݨ دا ݙا نی آندا۔ تے ہووی رولا جے رسݨ دا یاری نہ لا، اوئے میکوں پیریں تے ڈھاوݨ دا ݙا نی آندا۔ متاں سمجھیں میں رٹھاں مناوݨ آسی، میکوں نخرے اٹھاوݨ دا ݙا نی آندا۔ جے میکوں نخرے اٹھاوݨ دا ݙا آوے ہا، میݙی زندگی دے وچ وی بہار ہووے ہا۔ پتہ ہوندا جو رٹھے منیندن کیویں، میݙا منصف کوئی سنگتی ہزار ہووے ہا۔ اور کیتا پیار نی میں کوئی شر وݨجے، میݙی توبہ پیار نہ ہووے۔ کیتا پیار نی میں کوئی شر وݨجے، میݙی توبہ پیار نہ ہووے۔ چا قسماں توڑ نبھاوݨ جاں کوئی قول اقرار نہ ہووے۔ جیڑھا یار تے شک دی دید رکھے، ایݙا بے اعتبار نہ ہووے۔ جیویں منصف ہے کوڑیل ݙاڈھا، ایویں کہیں دا یار نہ ہووے۔ اور ایویں او سڄݨ کیہے جیڑھے ݙکھ سکھ وچ نی سڄݨ دی رکھدے بھال اے۔ اے پار آلی دی ڳالھ وے۔ او سڄݨ کیہے جیڑھے ݙکھ سکھ وچ نی سڄݨ دی رکھدے بھال اے۔ آوے ݙکھ تاں ݙسݨوں رہ ویندن، نی پچھدے منصف حال اے۔ تے ڳل قیمتی ہے نہ ضائع تھیوے، سݨو ہاں تے کنیں نال اے۔ بے نسلے سڄݨ تاں دور دی ڳالھ اے، ایجھے کتے ہی کوئی نہ پالے۔ او سڄݨ کیہے جیڑھے ݙکھ سکھ وچ نی سڄݨ دی رکھدے بھال اے۔ آوے ݙکھ تاں ݙسݨوں ہی رہ ویندن، نی پچھدے منصف حال اے۔ تے ڳل قیمتی ہئی نہ ضائع تھیوے، سݨو ہاں تے کنیں نال اے۔ بے نسلے سڄݨ تاں دور دی ڳالھ اے، ایجھے کتے ہی کوئی نہ پالے۔ اوئے توں سݨ سہی بے شک داد نہ ݙے، چاچا تیرے ناں کریندا پیاں۔ توں سݨ سہی بے شک داد نہ ݙے، تھوڑا ڈھیر گزارا چل ویسی۔ تیݙی خاطر دور توں لنگھ آئے ہیں، توں نہ سݨسیں ہاں ڈل ویسی۔ او جئیں داد ݙتی، تئیں داد ݙتی، شالا خیر ہووی، میݙی ڳالھ کوں لڳ پھل پھل ویسی۔ چلو خیر ہے، میݙی شاعری ہے، کوئی گھوٻی نی، جیڑھی فجر کوں منصف ڳل ویسی۔ سچی ݙساں، مسات اے جیڑھا شادی اتے ودا روٹی چلیندے، تیݙا کیا تھیندے؟ سچی ݙساں، یاری میں سینگی دے کنے لڳے، شاید کوئی پراݨی ݙٹھی کھڑا ہئی۔ اوکوں آکھیس، سچی ݙساں، مسات اے جیڑھا شادی اتے ودا روٹی چلیندے، تیݙا کیا تھیندے؟ جیڑھا او ودے کالے جے کپڑیں آلا تیݙے نال آ الیندے، تیݙا کیا تھیندے؟ اور جیندے نک اچ والی، ݙوجھے پاسوں کوکا جھٹکے والیں کوں ݙیندے، تیݙا کیا تھیندے؟ اوندے نخرے رتوکے میں ݙیہدا وداں، وݙے نخرے کریندے، تیݙا کیا تھیندے؟ بہرحال جتھوں کتھوں دا ہے، ݙاڈھا بھاندے میکوں، چگھ ڳلھے تے پوندن، جیڑھا کھل کھڑدا ہے۔ جیڑھا لحظہ الاوے، خدا دی قسم ہے تاں منصف میݙا ٹھار دل کھڑدا ہے۔ مہربانی۔ سچی ݙساں، مسات اے جیڑھا شادی اتے ودا روٹی چلیندے، تیݙا کیا تھیندے؟ جیڑھا او ٻیٹھے کالے جے کپڑے آلا تیݙے نال آ الیندے، تیݙا کیا تھیندے؟ جیندے نک اچ والی، ݙوجھے پاسوں کوکا، جھٹکے والیں کوں ݙیندے، تیݙا کیا تھیندے؟ اور ایندے نخرے رتوکے میں ݙیدھا وداں، وݙے نخرے کریندے، تیݙا کیا تھیندے؟ جتھوں کتھوں دا ہے، ݙاڈھا بھاندے میکوں، چگھ ڳلھے تے پوندن، جݙاں کھل کھڑدا ہے۔ جیڑھا لحظہ الاوے، خدا دی قسم ہے تاں منصف میݙا ٹھار دل کھڑدا ہے۔ اور اڄݨ کلتھوں توں غیریں دی دعوت توں آئیں، ہݨ لکیندا جو پئیں تیکوں کھاندا پیاں۔ توجہ، تساں پچھلے الیندے ٻیٹھے وے یار۔ اڄݨ کلتھوں توں غیریں دی دعوت توں آئیں، ہݨ لکیندا جو پئیں تیکوں کھاندا پیاں۔ رات ساری گزاری تیں غیریں دے گھر، قسماں چیندا جو پئیں تیکوں کھاندا پیاں۔ سویں سنڄ دا توں ڳئیں، ولیں وݙے ویلے، گوتے ݙیندا جو پئیں تیکوں کھاندا پیاں۔ ڳالھ سدھی تے جیوں جیوں وڳڑدا ویندیں، کم ودھیندا جو پئیں تیکوں کھاندا پیاں۔ میݙا مطلب تاں نی، اے پر ݙسیندا تیکوں، اپݨے رستے تے کنڈے کھنڈیندا ودیں۔ یاد رکھیں جگر، روسیں زندگی ساری، توں منصف جیڑھے کم کریندا ودیں۔ اے میں ہݨ پچھلے کھڑیاں دے ناں کریندا پیاں مسدس۔ اساں تاں مخلص سمجھ کے تیکوں اے حال دل دے سݨیندے رہے ہیں۔ او ہتھ اݙے نہ کہیں ہلیا یار۔ اساں تاں مخلص سمجھ کے تیکوں اے حال دل دے سݨیندے رہے ہیں۔ اساں تاں سینے سما تے اپݨے لہو جگر دا پلیندے رہے ہیں۔ توڑے جو اپݨی نہ ہک منیوسے تے ساریاں تیݙیاں منیندے رہے ہیں۔ ولا وی سارے جہان دے وچ تعریفاں تیݙیاں کریندے رہے ہیں۔ اوئے اساں تاں منہ دے کھیراں کھوائے، توں انگلیں ساݙیاں ٹکیندا رہ ڳئیں۔ مہربانی۔ اوئے اساں تاں منہ دے کھیراں کھوائے، توں انگلیں ساݙیاں ٹکیندا رہ ڳئیں۔ اساں تاں منصف یار سمجھا، توں نانگ ہاویں ݙنگیندا رہ ڳئیں۔ اور توں مشکی پدم یا کوئی ہوویں، اساں نانگیں دے رنگ ڄاݨدے ہیں۔ اساں جوڳی نسلی جوڳی ہیں، اساں جا جا انگ انگ ڄاݨدے ہیں۔ تے اساں رانجھے دے استاد ہیسے، اوئے اساں آ ویسوں جھنگ ڄاݨدے ہیں۔ توں نانگ ہیں منصف کوئی ݙر نی، اساں جوڳی ہیں ݙنگ ڄاݨدے ہیں۔ ونڄ اوکوں اوندا حال پچھو۔ مہربانی۔ ونڄ اوں توں اوندا حال پچھو، جیڑھا گھر کولوں بے گھر ہووے۔ تے او پکھی پھڑکدا مر ویندے، جیندے پیر ہوون نہ پر ہووے۔ تے یا پچھو ہجر دے ماریاں توں، جیکوں لڳا تیر جگر ہووے۔ یا منصف پچھ اوں بنری توں، جیندا دل منگدا نہ ور ہووے۔ تھڄو لاواں لانجھے مر پوندی، ایں نوبت تئیں نہ آواں ہا۔ تھڄو لاواں لانجھے مر پوندی، ایں نوبت تئیں نہ آواں ہا۔ ہوندا پک میکوں توں چھوڑ ݙیسیں، نہ سیج تے پیر ٹکاواں ہا۔ تے نہ لیندی سرخی ہوٹھیں تے، نہ کجلا اکھ وچ پاواں ہا۔ دل منصف ٻہوں ارمانی ہے، ٻیٹھی پیکے در تے راواں ہا۔ اور میکوں شوق نہ ہئی پرنیجݨ دا، میکوں شوق نہ ہئی پرنیجݨ دا، میݙی زوری منگݨی تھئی ڳئی۔ تے اوں پچھلے غلط رواج اتے گھر میݙے عید پچائی ڳئی۔ ہتھ گھت کے میݙے چونڈے وچ ہر شرط میں توں منوائی ڳئی۔ کر ظلم شدید میں اڄڑی تے پچھے منصف ہا کروائی ڳئی۔